جهڙيون زالون تهڙا مڙس. حڪم ڪر حاجي صاحب، ڪيئن رستو روڪيو اٿئي؟ حڪم ڪيان بابا، سو به پوليس کي؟ نه بابا منهنجي ڪهڙي عزت آ. خير ته آهي، اڄ هي سج ڪاڏانهن اڀريو آ، جو گرمي ۽ سردي مون غريب ۽ مسڪين ڏي آيون نه. ادي، آهيون ته اسان پنهنجا پاڻ ۾ نه، جيڪڏهن اسان پاڻ ۾ وڙهنداسين ته دشمنن کي موقعو ملي ويندو. ان جي ڪري چوان ٿي ته جيترو به ٿئي نه ته پنهنجا پاڻ ۾ ٺهيل هجون اهو بهتر رهندو. سرو! جي ڀوتار هروڀرو. ڳوٺ ۾ اعلان ڪرايو. ته توهان پوري ملڪيت غريبن ۾ ٿا ورهايو. اڙي مان چريو ٿيو آهيان، منهنجو دماغ خراب ٿيو آهي جو ڏاندارين سان ميڙيل ملڪيت ورهايان. آيو سائين ڏنگا، سروء کي سوڙهو ڪري وڌو. هاڻي هيئن ڪيو هلو، ڳوٺ جي پنهنجي پنهنجي گهٽين جون صفايون پاڻ ڪيو، نه ته وڏيري هروڀرو جي خبر اٿو نه، هروڀرو واٽ سان ڪنو کڻائي بي عزتي ٿي پوندي نه. هاڻي مان زميندار سڏرائيندس زميندار، مان زميندار، تون ڪمدار، سڙي ويندا اسان جا غدار. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.